ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يېقىندا ياپونىيە ۋەزىرى شىنزو ئابې ئەپەندى شىنزو ئابې سۆھبىتى ئېلان قىلدى. بۇ سۆھبەت ياپونىيەنىڭ ئىچكى تاشقى سىياسىتىنىڭ پىرىنسىپى بولۇپ قالدى ۋە ياپونىيە كابىنېتى، ھۆكۈمەت كابىنېتىنىڭ قارارى دەپ ئاتالدى. شۇڭا مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۇ سۆھبەت توغرىسىدا سىلەرگە پىكىر بايان قىلىمىز، تونۇشتۇرىمىز ۋە ئىزاھلايمىز. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ياپونىيە ۋەزىرى شىنزو ئابېنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش كۈنلىرىدە ئېلان قىلغان سۆھبىتى. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى. ياپونىيە ئىچكى كابىنېتىنىڭ قارارى. بىز بۇنى سىلەرگە قىسقارتىپ سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. ئۇرۇش ئاخىرلاشقانلىقىنىڭ 70 يىللىق خاتىرە كۈنى يېتىپ كەلگەن كۈنلەردە بىز مۇنداق ھېسابلايمىز: شۇ چاغدا ئۇرۇشقا ئېلىپ ماڭغان ھېلىقى يولنى جىمجىتلىق ئىچىدە ئەسلىشىمىز كېرەك. ئۇرۇشتىن كېيىن بېسىپ ئۆتكەن مۇساپىلار 20-ئەسىرنىڭ ھېلىقى دەۋرىدىن، بەلكى تارىخنىڭ تەجرىبە ساۋاقلىرىدىن كەلگۈسىگە يۈزلەنگەن ئەقىل-پاراسەتنى ئۆگىنىپ ئالدۇق. بۇنىڭدىن 100 يىل بۇرۇن غەرب دۆلەتلىرىنى ئاساس قىلغان ھەرقايسى دۆلەتلەر مۇستەملىكىلىرىنى پۈتۈن دۇنياغا كېڭەيتكەن ئىدى. 19-ئەسىر تېخنىكىنىڭ مۇتلەق ئۈستۈنلۈكىنى ئارقا تىرەك قىلىپ، مۇستەملىكىلەرگە ھۆكۈمرانلىق قىلىش ئاسىياغىچە كېڭەيتىلگەن ئىدى. شۈبھىسىزكى، مۇستەملىكىچىلىك ئېلىپ كەلگەن كىرىزىس تۇيغۇسى ياپونىيەنىڭ زامانىۋىلىشىشىنى ئىشقا ئاشۇرۇشنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى بولغان ئىدى. ياپونىيە ئاۋۋىلىدا ئاسىيادا ئاساسىي قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇشنى ئىشقا ئاشۇرۇپ، دۆلەتنىڭ مۇستەقىللىقىنى ساقلاپ قالغان ئىدى. رۇسىيە ياپون ئۇرۇشى نۇرغۇنلىغان مۇستەملىكە ھۆكۈمرانلىقى ئاستىدا ياشاۋاتقان ئاسىيا، ئافرىكا خەلقلىرىگە ئىلھام بەرگەن ئىدى. ۋەقەلەر، تاجاۋۇزچىلىق، ئۇرۇش، بىز دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشلارنى قوراللىق ياكى قوراللىق تەھدىت سېلىش ئارقىلىق قورال كۈچى ئىشلىتىپ ھەل قىلماسلىقىمىز كېرەك. مۇستەملىكە ھۆكۈمرانلىقىغا ئەبەدىي ئەلۋىدا دېيىشىمىز كېرەك. مۇستەملىكىچىلىك ھۆكۈمرانلىقىدىن ئەبەدىي ئادا-جۇدا بولۇشىمىز كېرەك. مۇستەقىللىق، مۇستەملىكىچىلىك ھۆكۈمرانلىقىدىن ئەبەدىلئەبەد قول ئۈزۈشىمىز كېرەك. بارلىق مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەيدىغان بىر دۇنيانى بەرپا قىلىشىمىز كېرەك. دىققەت، ۋەتەندىشىم، بارلىق مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەيدىغان بىر دۇنيانى بەرپا قىلىشىمىز كېرەك. ۋەتەندىشىم، يۇقىرىقى جۈملىلەرنى كۆرۈپ ئۆتتۇق. بۇ جۈملىلەردە يورۇتۇپ بېرىلگەن مەزمۇنلار ۋەزىر شىنزو ئابې سۆھبىتىنىڭ جەۋھىرى ئىكەن. ياپونىيە كابىنېتىنىڭ قارارى ئىكەن. مۇستەملىكىچىلىكتىن ئەبەدىي ۋاز كېچىش. بۇ بەلكى جۇڭگولۇق مۇستەملىكىچىلەرگە قارىتىلغان چاقىرىق ۋە بەلكى جۇڭگودەك مۇستەملىكىچى دۆلەتلەرنىڭ ئالدىغا قويۇلغان ياپونىيە خەلقىنىڭ ۋە زامانىمىزنىڭ ۋە ھازىرقى ئىنسانىيەتنىڭ ساغلام ۋە بۈيۈك، پاكىز تەشەببۇسى بولسا كېرەك. مۇستەملىكىچىلىك 19-ئەسىردە ئاسىياغا كېڭەيگەن دېگەندە، بۇ مۇستەملىكىچىلەرنىڭ رۇسىيە 1904-يىلى رۇس-ياپون ئۇرۇشىدا دەككىسىنى يېگەن. ئەگەر شۇ ۋاقىتتا رۇسىيە، چار رۇسىيە ياپونىيەدىن دەككىسىنى يېمىگەن بولسا، ياپونىيەدىن زەربە يېمىگەن بولسا، ئاسىيادا يەنە قايسى رايونلارنى ۋە قايسى دۆلەتلەرنى مۇستەملىكە قىلىشىنى بۇ زاماندا تۇرۇپ، شۇ ۋاقىتتىكى تارىخقا سىز بىلەن بىز تەسەۋۋۇر قىلىپ بېرەلمەيمىز. چار رۇسىيە شۇ چاغدا ئوتتۇرا ئاسىيانى مۇستەملىكە قىلىپ، مەنچىڭ مۇستەملىكىچىلىرىنىڭ ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىشىغا يول ئېچىپ بەرگەن، بەلكى يول قويۇپ بەرگەن، بەلكى خۇپىيانە ياكى ئاشكارا مەنچىڭ ھۆكۈمىتى بىلەن بىرلىشىپ، مەنچىڭ ئارمىيەسىنى ئۇيغۇرىستانغا باشلاپ كىرگەن. بۈگۈنكى جۇڭگو تارىختىكى مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ مۇستەملىكىچىلىك جەندىسىگە ۋارىسلىق قىلىپ، ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىپ تۇرۇپتۇ. شىنزو ئابې مۇستەملىكىچىلىكتىن ئەبەدىي ۋاز كېچىشىمىز كېرەك دەپ چاقىرىق قىلدى. سىزچۇ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئەپەندى، سىزمۇ ۋاز كېچەلەمسىز؟